Niçe. Em seyda dixwîn dîsa. Merci. He? Te qeyd xweş. Çawa qeyd dibe? Mesela sen. من شوي بذكر ولكن سريع. القسم الثاني من البحث قسم الدويا araş bir araştırma el kelamu ala maratil ilm ve beyan esbabil ilm. Xeberdan ser mertebe ilmi ve beyan esbabi ilmi. Kema enne meratib el vücudi tetefavvetu. Çoğu mertebe vücudi farklıydı. Kezalike meratib el ilm tetefavvet. İlmi jî farklıydı. Velakin bi tefavvutin kebir ey ilmi daha zêde ne. Fil da daha zêde. وقد تكلم العلماء على أسباب العلم سر أسباب العلم عالم خبردانه ومن من أجمل ومن من فصل إن كن بريا إن كان دريش كريه وممن تكلم عليها بإيجاز كن بر سريع خبردانه صاحب العقائد النسفية وهي عقدة نسفي إذ قال وقت بوتي وأسباب العلم الخلق ثلاثة. وتي أسباب العلم يجب مخلوقات سيدة الحواس السليمة حاسس حواسي سالم بيو أورجاني سالم. والخبر الصادق خبردارة يعني خبرك بيجي أو براستي بيجي مرفا يعني أو قبل سندي. والعقل وعقل. وقد توسع المناطق في بيان أسباب العلم منطقي. بيان أسباب العلم ده فرپید شده أكثر تازيده عندما تكلم عن البرهان وقت بحث برهاني كنا كي برهان جي قياس مركب مقدمات يقينية الإنتاج اليقين. قياس مركب مقدمة يقينية يكون نتيجة نتيجة يقين. فقالوا قلت اليقينيات ستة قلت اليقينيات ششن أوليات هنا مشاهدات هنا فطريات هنا حدسيات هنا مجربات هنا متواترات هنا. علم المنطقي ده بحث عن ذكره ويضاف إليها النظريات الثابتة بها وأنا ثابت بن أو تأوريك وأنا ثابت بن أبجي أكلمش كده. قراوان قلت فصارت اليقينيات سبعة. قلت اليقينيات حفظ والمناطق على طريقتهم الفلسفية لا يخرجون عن اليقين بواسطة صفة إنسانية. مثلا منطقي سر طريقة خويا طريقة خويا فلسفي يقينية در نای بواسطة صفتك إنسانية صفتيات يا إنساني را جور در نای يعني صفتك إنساني ولا عقلي ميزت ولذلك ليه متعرض لعلم الله تجب قصة بحث علمي خدا ناكن. علم خدا ناكن ولا العلم مأخوذ مباشرة عن الله علمي كديرك خدا بيجتن بحث ناكن. وفي ولفهم كلام المناطق هذا جيدا لابد من مراجعة كتب المنطق وشروحها طبي. جبو فهم كنا كلام منطقية مرة فهم بك خشك كلمة كتاب دوام بيزور. بيان مراتب العلم. بيان مرتبة علمي. أول مراتب العلم علم الله تعالى. يعني أم يقول منطقية بيناتشن يقول نورمال بينشن. أول مرتبة علمي علم خدايا الذي لا يعزب عنه مثقال ذرة في الأرض ولا في السماء لا يغيب. جي هندا نابه مثقال ذرة ند أرض ند أسمان ويسميه كثير من العلماء العلم الضرورية. قال لك شو عالم من علمي ضروري. لأنه حاضر لا يغيب عنه. شو علمك شيء بين حضوري. بين حضوري. شيء حاضرة شو خدا غائب نابه. والله لا تأخذه سنة ولا نوم. ذا خدا ند بينجة يعني هو كيف برخوي نجي خوجي راهي ذاته. شو بو يقاسي علمي شو دامي دامي حاضرة علمي خدا علمك حضورية. الثاني العلم الإنساني المأخوذ عن الله مباشرة. يكون ديريكت إنسان إنسان خدا دقيقة وهو علوم الأنبياء والرسل. علم بيخبره و النبي وبيخبره الواردة إليه بالوحي بوحي الجوان. لا ما تعلموه بالأسباب العادية. نأيك هات تعلماندن بسبب عادي بخواندن مندن نوانا. الثالث إيساء العلم البديهي علم açık الذي يهجم على القلب. يعني تنقاري تبكي يعني كما قلبي تشغل مجبور باور بكي. ولا يملك صاحب دفع خوي نقار دفع بل يحصل له أو علم جير حاصل باش خوي برا شاب أبا. مخازن نخوازن. كعلم يا بين الواحد نصف السنة مثلا زان يك نيفي دواء تكاري بيجي نا يك نيفي دواء شو تكاري خوي يلعب نقار وأن الكل عضو من الجزء. بيجي كل جزء مستره. يعني تكاري مخالفي بي أو بكي قبول بكي. وأن النقيضين لا يجتمع ولا ارتفاع النقيض يضدها ده جمع من رفعت بن. بس البيا وأنا علمي علمك بديهية علمك بنكارة دفعه بكي. الرابع العلم الضروري غير البديهي. جاء علم ضروري هي ونبديهية. وهو ما لا يكفي في حصول مجرد العقل. عقل تاني نبسه بل يحتاج مع العقل إلى أمور أخرى. في العقل يحتاج بعض شيء نهي مثلا كاستعمال الحواس مثلا كاستعمال ضيو أورغانا. والتجربة وقت تجربة في المحصولات والمجربات. محصول مجرب شيء يحس كرن حواسة ومجربات التجربة. Weke ilm li hasil min tewatur weke ilm mesela ji tewaturê çê dibe. Feyne yahtaju ila kethretil muxbirîn gerek ê ku bêjin pir bin. Ê ku xeber bidin gerek pir bin. Ve imtina'u tewatur me'al kedibî adeten gerekî îtîfaqa wan ser kezibê ser derewê gora adetê çê nebe. Ve ilmu sami'i bidalike ilmê ku viya saet dike ve en yekune gere mesela ê ku viya saet dike gere cemê ilm çê dibe yanî. Ve en yekune müstevê tewatur el hisse mesela gerekî dayanaxa wê gere tişkî hissî be la el hukmel eqlî hukmê eqlî nibe ne weka îtîqadî mi'tîqadî bin tişê werê nibe. El xamis el ulûm el nezerî el hasil bi terîqî nezerî û îstidlal sahîh. Ilmê nezerî ne ilmê darûrî ye. Ilmê nezerî îça çê dibe bi terîqa nezerê yani bi tefekkurê, bi xebatê û delîla sahîh çê dibe ku delîla bî. السادس ê şeşe قد عد الأصوليون للخبر المفيد للعلم خبر الواحد المحدث بالقرائن. Yani hesab kirine usulcî ji xebera ku fayda ilmê dide, xeberê ku fayda ilmê dide mesela bêjin hedîs bin, ayet bin ya jî gotinkî be, xebera wahida ku muhtefê bil qerain. Ne tewatur, xebera wahida ama qerîne qerîne têda pir. Û enzelû meziyeten mutewatîr faydet ilmî jî gotine di fayda dana ilmê de û ji fayda kesîn bîlgiyê de weka ew ê. Gotine weka mutewatîrê. Weka mesele em bêjin de ne negîşe ewa tewatirê bi heysu tuhîl ala tewatir ala kezîb ama mesele ê ku gotiye Şafiî ye, Malikî ye, Henbelî ye, Ebu Henîfe ye, vana jî salê mezin in. Ê vana sê çar heb bin qasî ê 20 hebê dinê ne. Yani weka vêya ye. Es-sabi min esbabil ilm el-adetul muttaride. Adetê ku daimî ye. Elletî la tuxrequ. Yanî delînmez. Yanî ew adet xera nabe. Îlla bi xelqillahi teala leha. Ancak Xweda xera bike. Ve zalike bîsu ilmina bi ennel behrel ebyed el mutewassit meselen la yazilu maen malihan. Em ana meselen bêjin behrul ebyed yanî Akdeniz. Ana meselen hê ava wê şor e. Ana meselen vî ilmî ji bi cem e tune. Çima? Çünkü adeten yani Akdeniz heye yani mümkün bize ne be akıl. Gora akıl be kona tune be. He? Ama adeten adeti mutarride ku em bêjin heye û ava wê hê şore. ولم ينقلب الى عسل مثلا مثلا نبي هنگم وعلمنا بين الجبال الرواسي لا تزال كما هي مثلا وان چیای که مدیتیه مثلا وان چیای em bêjin çiyay evê tatkî ne Em ana mesela em nikarin bawer bikin nekin ku heye. Em bêjin wala belkî çiya ciyê xwe çûbe. He? ولم تنقلب محاله الى سوء مثلا جيو نبي او نبي دشت مع جواز هذا الانقلاب عقل خبر عقل عقلا شبه لأن الممكنات ممكنة وليس من المحالات العقل نجم حالة عقلك وانا جيو شوبه وانا بلور بوبه بوبه بلور ومع ذلك يجب العقل جزما قاطعا تبلي فياج عقل كسين باورتك بعدم حصول هذا الانقلاب. تكشفون شيء نبيه. ومن أجل ذلك قال العلماء بقاس عالما قلت إن التجويز العقلية لأمر لا ينافي العلم اليقيني بخلافه. عقل كتشكي جائز بدي بو تشتكي أم نمنافي علم يقين بخلافه يعني خلافه علم يقين خلافه يزام به كسين به. وكثير من علوم الإنسان القطعية مستندة إلى العادة المضطردة قالك علم الإنسان إيه قطعي دانا خوا عادة مضطردة. مثلا أنا بيجي أمريكا هي ها؟ يعني شوفها إنسان هي أمريكا هي. علما جمع علما أو ننه. حال بكي يعني مشاهدة وأنا النسان رجع عادة مضطردة. يعني عادة يعني دوام تكه مثلا چیا دوام تكه جامی می‌زنه که بيجي ولا یک بیر جامی نه جی خویه بیجی ناو جی خویه. عادتا ve camiye ناو سيد قادا جی خو ناچه. فهذه مراتب العلم إجمالا. أفتشك مقوم مرتبة علمي الجورا يعني كد. ويمكن تقسيم بعض أقسامه إلى فروع تحتها. هنكش قسمي وما تقسيم كيف يعني أو شوان شيكه فرع شوان شيكه. وما عدا هذه الأسباب المذكورة ما يظن أنه سبب من العلم. خيني فان سبب كوات كيف كان مقول بن سبب علمي أو يعده بعض الناس سببا. ياجي هنكي يعني خيني فانا. يكون كي واسطة كن بين سبب علمي. ياجي كي ناس خد بين سبب هذاك وزانتكن فليس سبب العلم على قط. وأنا نكسي سبب علمي. أصلا سبب علمي وان شيك مقول. ومن ذلك مثلا جباني خد بجاقي سبب علمي الكشف الذي يحصل لأولياء الله الصالحين. كشف وليا. كشف هي أما يعني كشف نسب علمي. بيكو كشف يعني شرعي. وما لا ينال بعض السالكين الشيء دقيجين هنك أهل السلوك من معارف هنك معرفة جماعة شيء عند المواظبة على تعليق القلب بالله تعالى وقت دقات كن قلبي قلبي وبعض خذات منه. نعم إن كانت هذه العلوم بيانا وتفصيلا لما جاء به الشرع من العلوم والشريعة قبل منها بقدر موافق البيان الشرعي وتعلق به وقد لا يقبل. Erê, eger van tiştê ku mesela tiştê ku balî keşf û kerameta ne, van tişta yanî înkara ta didin beyan we tefsîlen, yanî mesela beyan û ew bin, açıklama bin, tefsîl bin, lîma ca bî şer, tiştê ku şerîetê anê min el ulûmî ji ulûma û şerayê ji qanûna, qubîle mîna bi qedrê muwafeq el beyana şerî. Qederê ku muwafeqê şerî be ew meqbûl in. We teeleqe bî, qederê û eleqayê bi beyana şerî hebe, we qed la yuqbelû, ew dibe ku mesele neyê qebûlkirin jî. Ama بيسهل بس. آخر دعوانا الحمد لله رب العالمين.